ئەمریکا و ڕووسیا لەسەر ئاگربەست لە سووریا ڕێکدەکەون. تورکیا بەردەوامە لە تۆپبارانکردنی ناوچەکانی ژێر دەسەڵاتی یەکینەکانی پاراستنی گەل. هێلەری کلنتن و دۆناڵد ترامپ لە پێشەنگی کاندیدەکانی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکادان. هەموو کاتێکتان باش و خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ. کورد کۆنێکشن بەرنامەکە پشکا کوردیا دەنگی ئەمریکا لێرە لە واشنتن ڕاستەوخوا لەسەر کەناڵی ئێن ئاڕ تی تێ پەخشکردن. لایەنên peywendîdarên şerê pênc saliyê Sûrî li ser pêşniyazek Amerîkî Rûsî rêkeftin ji bo agirbestê roja şemiyê wê dest pê bike. Eve delîve ye ji bo layenên şerê Sûrî ji bo avakirina welatê xwe yê wêranbûyî. Xalid Fetah wê ji me re bêje ka çi nû heye. Welatên Êkgirtiyên Amerîka û Rûsya qayîl bûn li ser nexşeka agirbestê li Sûriye û eve pêngaveke bo gihandina zortir ya alîkariyên mirovanî û derfeteke bo dubare destpêkirina danûstandinên aştiyê bo bidawîînana şerê navxweyî yê pênc salan li Sûriye. Amerîka û Rûsya ragihand, ji vana agirbestê li 27 î vê mehê ye. Rastî ew e, pêşkeftin dêne kirin, gehandina alîkariyên mirovanî berdewam e û karê bicihînana agirbestê bi dumayî hatin. Agirbest li pêşnîvroya 26 ê mehê dê kevîte karî. Hemû aliyên şerî dê pêgîrî agirbestê bin. Çi leşkerî Sûriya bît yan hêzê ne hevpeymanan yên Emrîka û Rûsya bin. Netewên Êkgirtî û piraniya aliyên şerkerên Sûriye û bi taybet opozisyona Sûrî qayil in li ser pêgiriyê bi agirbestê lê ev rêkeftin e li ser komelên teroristên destnîşankirî ji layê Civata Ewlekariya Netewên Êkgirtî ve wekû Dewleta Îslamî ya DAIŞ'ê û Cebhet-un Nusre nayêne bicihkirin. Tirkiye ewa bi dirêjahiya pitir ji heftiyekê Hêzên Sûriya Demokrat ya piraniya wan Kurd topbaran dikir, pêşwazî li rêkeftina agirbestê kir. Derbareyî agirbestê ji DAIŞ'ê û komelên terorîst yên din nagirît. Amerîka û civaka nêvnetewî wana bi dijminê hevpişt li Sûriya dibînin û em hêvîdar în li demê van şeş mehan Rûsya welatiyên bêguneh nekete armanc. PYD û balê wê yê leşkerî YPG ewa piştevaniya Amerîka lê tête kirin ji layê Tirkiye ve bi komelên terorîst diête nasîn ji ber têkeliyên wan bi Partiya Karkerên Kurdistanê. Erê Tirkiye wê pêgiriyê bi biryara agirbestê û ragirtina topbarankirina hêzên Kurdan biket? What we've said. Ew tiştê em dibêjîn û ji berî heftiyekê jî me gotbû siyaseta me nehatiye guhertin. Em bawer dikin YPG ne alîgirê PKK'ê ye. Me rijdî li Tirkiya kir topbarankirinê rabigirît. Her wisa me gote YPG'ê jî operasyonên xwe li nizîkî Helebê rabigirît. Netewên Êkgirtî da zanîn ku gihandina alîkariyên mirovanî bo deverên dûrpêçkirî û azadkirina girtiyan, bi taybet jin û zarokan, ne şert û mercên pêşwext in bo agirbestê û divê bêne bicihkirin. Xalid Fetah, Dengê Amerîka. NRT, Kurdistan's number one news channel. کورد کۆنێکشن هەموو ڕۆژانێکی سێشەموان و هەینی لە کەناڵی NRT-ەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت. لەگەڵ درێژەکێشان و بەردەوامی تۆپبارانەکانی تورکیا بۆ ناوچەکانی ژێر دەسەڵاتی یەپەگە لە سوریادا، وەک ئامینە مستۆ پەیامنێری دەنگی ئەمریکا لە عەفرینەوە دەڵێت، تورکیا ڕۆژانەش دەستڕێژ لە دانیشتوانی گوندی حەمامێ دەکات. Welatiyên gundê Hemamê yê girêdayî navçeya Cindirêsê li Efrînê rastî gulebarandinê ji aliyê artêşa Tirkiyê ve tên. Em cîran xwe li vir em rûniştibûn pêşiya vî xanî sisê ji me de sisê ji me de birîndar ketin yek piyê ginde piyê ginde qut bû yek jî li piştê ket û lê ey curê me jî bi xûnê ketin yanî em nizanim ku de herin em derna zîtinê xwe zîtinê me li vir in em derna zîtinê fîşak û da vê me. Em li malê xwe de fîşek û da vê me. Tê zanîn ku berî du rojan artêşa Tirkiyê êrîşên xwe zêde kirin û bi top tangan avêtin ser avahiyên nêzî sînor. Di encamê de sê welatiyên sivîl birîndar ketin. Her wiha ziyanên madî gihîştin avahiyan. Saet hefta bû. Çira vemirandin û me cay sekir avêtine me. Bi tanga bi dababa bi dera avêtine me û heta ge derve hatin derve silaf zatir li min ket û miletê gund xwe da al û revî. Nizam ev tişte gundê me hema me warge çûçik çi dewletê kiriye nizam û Tirkî davê me. Hev tişte bû bi zatir piyê min jî derba silef min xwar û milet xwe da al. Di dema dawî de gundewarên Efrînê yên li ser sînor rastî astangiyan ji aliyê artêşa Tirkiyê ve tên. Mila ji gundî xwe diravê yekî çû bikî çî çî xanokê vir dabo bay li koy sikînê dovê me fitilî jêr dovên me yani însan ku tirsî orta milet ditirsê diravê çû dikî kes nizon yani kî çû miletî me kî çû bê nizon û enikon deng ke nikon îşkî bike ne kî çi holî do bin enizon bişeko mekin dovên me her di şeva sê şeva dovên gun. Hêjayî gotinê ye ji destpêka şer de hejmarek bilind ji hemwelatiyên Sûriyê bi qalçaqî derbasa Tirkiyê bûn. Lê niha li van deveran bi her awayekî hewl dide vê sînorî bigire. Emîne Misto, Dengê Amerîka, Efrîn. Bi daxwaza lêborînê ji bo temaşevanên NRT li destpêkê me hinek girêftên teknîkî hebûn. Di nav Tirkiya de jî bitir ji çar mehan çend bajarên Kurdan bûne meydanên şeran. Li Cizîrê bi dehan kes hatine kuştin û raport radigehînin ku gelek ji wan hatine sotin. Egerçî hikûmet dibêje Ew operasyon li dijî pkk ne lê Amnesty International daxwaza lêkolînan dike li ser qurbaniyên sivîl. Vîdeoyên hûn dibînin ji nav kolanên Cizîrê gihane me. Ev bajar bûye meydana şeran. 72 roj in leşkerê Tirkiya ketiye Cizîrê û dibêje ew operasyon ji bo jinavbirina pkk ye. Ne bes li Cizîrê belku leşkerê Tirkiya Ev operasyon li çendîn bajar û herêmên diyên Kurdan dest pê kiriye. Raportên cuda hene ku pitir ji 200 medenî asê mabûn, leşkerî dora wan girtibû kes ji wan rizgar nebûye. Va 15 20 rojê dawî de 180 cinaze yê ku piraniya we bi komî bi tomarî hatine şewitandin hatine qetilkirin. Vê gavê ji 180 cinazeyî tenê 25 têne nasîn, têne teşhîskirin yê dî tev ji ber ku şewitîne nayên naskirin. Hovîtiyeke mezin heye li Cizîrê vê gavê em karin bêjin heftê roja her roj sûcê mirovahiyê, sûcê şer hat kirin. Bi gotina endamê Parlemanê Tirkiya Feysel Sari Yildiz, termên ku gihane nexweşxane hatine sotin û nahên naskirin. Çavdêriya Mafê Mirovan dibêje, divêt lêkolîn bêne kirin. Gelek giring e ku kelaştina leş bi diristî bê kirin û bizanin ka egerê di van mirina çi bûn. Bo bersivdana pirsiyarên ku di vî demî de di nav civaka kurdî de tên kirin, ya pêdiviyê vekolîneka dirist û serbixwe li ser mirina van kesan bê kirin. Xelkê Cizîrê bajar çol kiriye. Piraniya 120,000 xelkê wê derketine û derbeder bûne. Wêraniya li Sûra Amed Diyarbekirê bûy ne kêmî ya Cizîrê ye. Ew jî bûye meydana şeran. Raporteke Amnesty International dibêje pitir ji 150 kesan tê de hatine kuştin û pitir ji hezar medeniyan di bajar de asê mane. Û ji bo bersîngirtina karên çekdarî jî xelkê wê rû bi rûyî polîs û hêzên ewlehiyê dibin. Şer û wêranî li çend welatên Rojhilata Navîn egerê derketina xelkê ye beref welatên Rojava. Çend welatên Ewropî rû bi rûyî asteng û aloziyên wan penabera dibin. هەر بۆیەشە ئێستا یەکێک لە پرسیارەکان ئەوەیە کامیان ڕووبەڕووی سەختی و ئەرکی زیاتر دەبنەوە، ئایا کۆچبەرەکانن یان وڵاتانی ئەوروپا؟ بۆ وەڵامی ئەم پرسیارە و ژمارەیە پرسیاری تریش کوردکۆنێکشن میوانداری نووسەر و لێکۆڵەر ئیسماعیل حەمەئەمین دەکا. کاک ئیسماعیل زۆر سوپاسی ئامادەبوونت دەکەم. سپاس بۆ ئێوەش. کاک ئیسماعیل با سەرەتا بەو پرسیارە لەگەڵتا دەست پێ بکەم هەروەکو لە پێشەکیەکەدا ئاماژەم پێکرد دۆسیەی کۆچبەران بۆ ئەوروپا بۆ کامیان سەختترە بۆ کۆچبەرەکان خۆیان یا بۆ وڵاتەکانی ئەوروپا؟ خۆی. ئەتوانین بڵێن بۆ هەردوو لایەن ینی کێشەی کێشەی کۆچبەر وابزانم جارێکیش باسم کردووە لە سێ فانتازیایە کاری خۆیەکات فانتازیایەکیان فانتازیای ئەو مرۆڤەیە کە لەژێر بارێکی نەهامەتیە ئەوێ بچێ بۆ شوێنێکی تر و ئەوێ ژیانێکی باشتر بۆ خۆی بۆ خۆی تەرخان بکات لەبەرئەوە ئەمە فانتازیایەکی فانتازیای دووهەم و باسی ئێستا ئەکەم ئەو فانتازیایە کە ئەڵمانیا دروستی کردووە ئەویش ئەوەیە کە ناوی ئەنێن Willkommenskultur ینی کولتوری پێشوازیکردن و ئەوە ئەمە وای کردووە کە ئەم دوو فانتازیایە بەریەک بکەون لەبەرەوە سەختێکە ئەوەی کە بیر جاران ئەگەر هاتوو کۆچبەر بیری لەوە بکردایەتەوە سەختێکە زۆرتر ئەبوو ئێستا بیر لە سەختیەکە ناکاتەوە چونکە وا هەست دەکات کە بگاتە شوێنێک بگاتە وڵاتێکی تر پێشوازیەکی گەرمی لێ ئەکرێت لەبەرەوە ئێستا زیاتر ئەرکەکە کەوتۆتە سەر ئەو وڵاتەی کە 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 بێگومان پێشوازی لێ ئەکات و و بە تایبەت باسی ئەڵمانیا ئەگەر بکەین زیاد وابزانم زیاد لە 850 هزار کۆچبەر ڕووی تێکردووە و و ئەڵمانیا ئەو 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 فانتازیەی زیاتر گەورە کرد لەبەرەوە بۆ هەردوو لا قورسە بۆ هەردوو لا بەرامبەر جۆرێک لە لە بەرەنگار بوونەوە بنەوە. کاک سمایل ماوەیەکە یان چەند زیاتر بڵین دەوری مانگێکە کە ژماری پەنابەران کەم بوونەتەوە بەڵام هەر کەسێک باسی کێشەی پەنابەران بەرەو ئەوروپا دەکاتن دەڵێ یان بۆچوونی ئەوەیە کە ئەگەر ئەم زستانە کۆتایی هات و بەهار بەهار هات ئەوە ژمارەی پەنابەران زیاتر دەبێت لە ساڵی پار تۆ پێشبینی چی دەکەی؟ خۆی هەر وایە یعنی تۆ تۆ پێویستە بەم شێوەیە لێکی بیتەوە بیرە نەچێ وەختی خۆی ینی ئێستا هەموو ئەو خەڵکانی کە ئەها کە ئێن لە دواجارە بە گوڵ پێشوازیان لێکردن ینی ئەمە ئەمە شتێکە کە کە وەکو ئەو ئەتوانین بڵێین ئەو سوارچاکە ڕۆمانیانە وان کە لە دوای جەنگێکی گەورەوە ئێن و و خەڵک پێشوازیان لێکا بە بە گوڵەوە لەبەرەوە ئەم فانتازیای ئێستا ئیشی خۆیەکات و تا ئێستا ئیشی خۆیەکات و و ئەمە وای کردووە مادە خەڵکێک بیر لەوە بکاتەوە ئەگەر ئەم زستانە بڕوات هەرچۆنە بێ هەچ ڕێگایە بگرێتە بەر ئەوە ئەوە لە وڵاتێک هەیە پێشوازی لێکا بە مەرجێک لە پێشدا ئەم وێنەیە نەبووە لە پێشدا لە پێشدا خەڵک بیری لەوە ئەکردەوە بڕوات نەیەزانی ئایا کێ پێشوازی ئەکات، ئایا وەرئەگیرێ یان نا، ئایا دەمێنێتەوە یان نا، ئەمە جگە لەوەی ئەنگێلا مێرکل بەردەوام بەردەوام دووبارە یەکاتەوە کە ئێمە وەری ئەگرین و وەری ئەگرین، بەڵام لە ڕاستیدا ئەمە وێ ئەم من من تەئکیدم بە هەموو کەسێک ئەڵێم ئەم وێنەیە وا نییە، لە ئەڵمانیا ئەم وێنەیە ڕاست نییە. ئەم وێنەیە ڕاست نییە، بەڵام لە لە زۆربەی دۆسیەکانە کە باس لە پەنابەر یا لە کۆچبەر دەکرێ ڕێک جەخت لە ئەڵمانیا دەکرێتەوە. ئەم جیاوازیی ئەڵمانیا لەگەڵ وڵاتانی تری ئەوروپادا بۆچی؟ ئایا هەر پەیوەندی هەیە بە گۆڕانکاری لە یاساکانی کۆچبەری و پەنابەرێتیدا یا چییە؟ بە پێچەوانەوە یانی من تەئکید ئەکەمەوە لێرە بە هیچ شێوەیەک هیچ یاسایە نەگۆڕاوە مەسەن بۆ نمونە یاسای هاتوچۆکردن یعنی تۆ تەنها لەو شوێنە دەمێنیتەوە کە کە هەیە جا جگە لەوە یاساکان لە ئەڵمانیایە لەبەرەوەی فیدرالیەتە وازم حەڤە فیدرالیەتە لە ناوچەیەکە بۆ ناوچەیەکی ترە گۆڕێت لەبەرەوە نە یاساکانی Bundesamt گۆڕاوە کە دائیرەی پەنابەرانە و و نە یاساکانی نیشتەجێبوون گۆڕاوە بە پێچەوانەوە ئەگەر جاران کەمپێکە بواە شوێنێکە بواە ئێستا خێمە هەیە و ئێستا شوێنەکان هەمووی گیراون و ئێستا و ئێستا بارێکی بەڕاستی سەخت هەیە لە ئەڵمانیا و تەنانەت کۆمەڵگەی ئەڵمانی دابەش کردووە بەسەر کۆمەڵێ ڕایە و بۆتە هۆی ئەوەی کە بیروڕای ڕاستڕەوی و جۆرێک لە ڕاسیزمی لەناو لەناو چینی ناوەڕاستە دروست بێ لەناو ئەڵمانیا لە دژی پەنابەران. بەڵێ کاک سمایل ڕۆڵی تورکیا لەم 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 کێشەیەدا زۆرە هەلبەتە ئەوروپیەکان داوا لە تورکیا دەکەن یان یارمەتیش تورکیاش دەدەن بۆ ئەوەی یارمەتی بدا ئەو ژمارەی پەنابەران کە لە عێراق و سووریاوە دێن کەم بکرێنەوە یان لە تورکیا ببیننەوە بەڵام خۆ دەزانی ئێستا لە ناو تورکیاژا شەڕ و ئەوە هەیە و خەڵک لە شارەکان دەرچوونە شارە کوردیەکان دەرچوونەوانە بەڵام تا چەندێک تورکیا ئەتوانێت ڕێگا لەم لەم ژمارە زۆرەی پەنابەران لە عێراق و لە سووریا بە تەکید ئێمە باسی ئەوانە دەکەین ئەو ڕێگایە بگرێ یان یارمەتی بدا لە ناو تورکیادا بمێنن. من بەڕاستی لە پرسیارەکە تێنەگەیشتم چونکە ڕۆڵی تورکیا بڕینی کتێب ڕۆلی تورکیا من من پرسیارەکەم لەسەر ڕۆلی تورکیایە کە ئەوروپیەکان داوا دەکەن تورکیا یارمەتی بدا ئەو ئەو ژمارەیە کەم بکرێتەوە و یانش پەنابەران لە ناو تورکیادا بمێنن. Hîwadarim dengeke baş bigatin. کاک ئیسماعیل بەڵێ تێگەیشتی لە تەواوی پرسیارەکە پرسیارەکەی کاک دەخیل لەسەر تورکیا بوو یعنی ئایا تورکیا چ ڕۆڵێکی هەیە؟ بڕینێکی تەکنیکی هەیە هیوادارم ئێستا ئێستا دەنگەکە باش بێ. ئێستا باش ئێستا باش من تەسەورەکەم تورکیا هیچ ڕۆڵێکی نییە یعنی تورکیا ئەوتای بینی خەڵکی خۆی لەسەر جادا ئەکوژێ یعنی من تێناگەم ئیتر تورکیا چ ڕۆڵێکی هەیە تورکیا تورکیا ئێستا یەکێکە لەو هێزانەی کە کە پەلاماری هاونیشتیمانانی وڵاتەکەی خۆی ئەیە و ئەمەش تەسەورەکەم وا ئەکات کە ژمارەی زۆتری ئێستا من کە ئەم وێنانە ئەبینم و لە جززیرە ئەبینم و و لە ئەفرین و لە هەموو ئەم شوێنانەیە کە ئەبینی پەلاماردانی کورد هەیە من تەسەور من لەو بڕوایەدام شەپۆلێکی تری گەورەی پەنابەر بەرەو ئەوروپا دێن. ئەگەر ئەگەر یارمەتیم بەی. تورکیا هۆکارە. بەڵێ ئەگەر یارمەتیم بەی دوا پرسیار زۆر بە کورتی پێم بڵێی وەرگرتنی پەنابەران لە لە ئەوروپادا ئایا پەیوەندی بە ڕەوشی مرۆڤانەوە هەیە زیاتر یا بە پێویستی هێزی کارە لە ئەوروپادا؟ خۆی هەردووکیانە. هەردووکیانە یعنی ئەوە ئەوە هەر دە ساڵ جارێک ئەمان سنوورەکانەکەنەوە خەڵک وەرەگرن چونکە ئەوەی کە 20 ساڵ یاخود 15 ساڵ لەوە پێش لەوێ بووە پێگەیشتووە و چیتر ئەو ئیشانە ناکات کە لەوە پێش کراون من ئەمە تەسەورێکی منە بەڵام بەعام بە گشتی پەیوەندی بە باری مرۆڤیشەوە هەیە. کاک ئیسماعیل زۆر زۆر سپاست دەکەم بۆ بەشداریت لە بەرنامەی کورد کۆنێکشن زۆر سپاس. سپاس بۆ سپاس بۆ ئێوەش. ئیسماعیل حەمامین نووسەر و لێکۆڵەر میوانی کورد کۆنێکشن بوو. لە بەرنامەی پێشوودا ژیار محەمەد پەیامنێری دەنگی ئەمریکا لە ڕاپۆرتێکیدا باسی لە ئەرکی ڕۆژانەی ژنانی پێشمەرگە کرد، بەڵام بۆ ئەمڕۆ لە ڕاپۆرتەکەیدا سەنگی دەخاتە سەر شەو لە ژیانی ژنانی پێشمەرگەدا و دەبێ لە سەربازگاکاندا و لە دەمی پشوودانیاندا چۆن کات بەسەر بەرن. بە سەر و ماڵ و ژیانم ئەی پەرێزم نیشتیمانم. هێزی پێشمەرگەی ژنان لە هەرێمی کوردستان سەرەڕای ئەرکە سەربازییەکانیان لە ڕۆژدا، چەندین ئەرکی تر لە شەواندا جێبەجێ دەکەن. شەوێکی زۆر زۆر ساردە، بەڵام ئێمە بەو شەوە ساردەی لە ئەرک و واجیباتی خۆمانداین، ئەرک و واجیباتی خۆمان جێبەجێ دەکەین. دیارترین ئەرکەکانی ئەم هێزە لە شەواندا، پاسەوانی خاڵەکانی پشکنین و بارەگا سەرەکیەکەی فەرماندەیی هێزەکانی 70 لە سنووری پارێزگای سلێمانی و کەرکووکە. ئەم خانمە پێشمەرگانە لە ئەرکدان پاسەوانی بارەگای فەرماندەیی هێزەکانی 70 دەکەن کە زۆرینەی ئەم فەرماندەییە پێشمەرگەی پیاون. هەست کەسو یانی کەوتۆتەوە سەر خۆی غیرەتی خۆی ئێمە شەرمەشانی برا پێشمەرگەکانمان. ئێمەش ئەرک و واجبمان لەسەرە وەکو ئەوان. دوای جێبەجێکردنی ئەرکەکانیان، بەشێک لەو ژنانە لەگەڵ هاوڕێکانیاندا کاتێکی خۆش بەسەر دەبەن تا وادەی ئەرکەکانیان دێتەوە. لە دوای واجبات ئیسراحەتی خۆمان هەیە کاتێکی خۆش بەسەرە بەین لەگەڵ برادەرەکانە. نە بێ تاقەتیە بین و نە حیچ زۆر شانازی ئەکەین بە پێشمەرگایەتیشیمان و. لە شەڕی دژمن بێ باکم. ئەو پێشمەرگەی کوردستانە لە سەرکەوتن بێ گومانە. فەوجی ژنانی هەرێمی کوردستان لە یانزەی یانزەی ساڵی 1996 پێکهێنرا و بەردەوام ئەم هێزە فراوان کراوە و فراوان دەکرێت، لە ئێستاشدا ژمارەی ئەو هێزە نزیکە لە 500 کەسەوە. ئێستا کاتژمێر شەش و 25 خولەکی بەرەبەیانە بە کاتی هەرێمی کوردستان. ئەمە نموونەی شەوێک بوو لەو شەوانەی کە ژنە پێشمەرگەکان ئەرکەکانی خۆیان تێدا جێبەجێ دەکەن. بەشێکیش لەوانەی کە کاتێکی کەمیان هەیە بۆ پشوودان بە نۆرە ئەرکەکانیان جێبەجێ دەکەن، بەم شێوە شەوەکایان بەڕێکرد. ژیار محەمەد، دەنگی ئەمریکا. لێرە لە ئەمریکا شەڕێ لەسەر پرکردنا ڤالاهیا بووی دە دادگەها بلندە ئەمریکیدا پشتی مرنا ئەندامەکی وێ ڤان ڕۆژان دناڤ دەزگەهین سیاسیدا گەرمە لە دەمێک و کۆشکا سپی مژوولی دەستنیشانکردنا نامزەدەکی نە ژ بۆ جهگرتنا دادوەری وەغەرکری کۆماری دبێژن دڤێت ئەڤ پرس ژ بۆ سەرۆکێ داهاتیێ ئەمریکا بمینە. وڵات دوایین ماڵاوایی لە ئانتۆنیەن سکێلیا کرد لە دەمێکدا کێشەیەکی گەرمی دوو پارتی لە ئارادایە. ڕێبەری زورینەی سێنەت و سەرۆکی کومیتەی دادوەری لە نامەیەکدا باس لە سەرۆکی داهاتوو، بەڵام نەک سەرۆک ئۆباما، دەکات کە دەبێت لە دادگای باڵا بە جێگای سکالیا دیاری بکات. کۆشکی سپی لەگەڵ ئەم ڕایە نییە. سەرۆک ئەرکێکی دەستووری هەیە کە هەر کات جێگای کەسێک لە دادگای باڵادا بەتاڵە، جێگرەوەیەک بەربژار بکات. سینات ئەرکی تاقانەی دەستووری هەیە کۆبوونەوەیەکی ڕەوای بۆ گوێلێگرتن دیاری بکات و لە کاتی دیاریکراو دەنگی نەرێنی یان ئەرێنی بدات. کۆمارییەکان پێدادەگرن لە دەمێکدا ئۆباما بۆی هەیە بەربژارێک پێشکێش بکات، ڕەنگە سێنێت ڕازیبوونی خۆی ڕابگرێت و هەتا دوای هەڵبژاردنی سەرۆکایەتی نۆڤەمبەر پڕکردنەوەی جێگاکە ڕابگرێت. چەند لە سێناتۆرانی کۆماری بە سێنێتیان گوتووە دەبێت هەر کەسێک سەرۆک ئۆباما دیاری بکات بیخاتە بەر چاو. ئەگەر واش بێ، زۆربەی چاودێران گومانیان هەیە کە پشتیوانی پێویستی دوو پارتی هەبێت بۆ ئەوەی بەربژارێک بۆ دەنگدانی کۆتای بخەنە پێش. دادگای باڵا پۆستێکی بەتاڵە و دەنگدانی ئێوە لە نوامبەردا تەنیا دەنگی ئێوەیە. هەر پێشتر گروپەکانی پشتیوانی لەسەر هێڵەکانی فڕۆکە ڕیکلام دەکەن. ئێوە سەرۆکی داهاتوو هەڵدەبژێرن، سەرۆکی ئایندەش دادوەری داهاتوو هەڵدەبژێرێت. When you hear Republicans say they will reject. ئێوە دەبیستن کە کۆمارییەکان دەڵێن هیچ دادوەرێک پەسەند ناکەن کە سەرۆک ئۆباما بەربژاری بکات، گرنگ نییە جا چەندە لێوەشاوە بێت. دۆستانم، جا با وەبیری کۆمارییەکانی بێنینەوە، ئۆباما سەرۆکی وڵاتەیەکگرتووەکانی ئەمەریکایە. Barack Obama is the President of the United States. This election will be a referendum on the Supreme Court. ئەو هەڵبژاردنە ڕاپرسییەکی گشتی سەبارەت بە دادگای باڵا دەبێت و ئەمن ئەمەتان پێ دەڵێم ناتوانم لەسەر ئەو سەکۆیەی دەمەتەقە لەگەڵ هیلاری کلینتۆن یان برنی سەندرز یان هەر کەسێکی تری سوسیالیست بم کە ئەوان بەربژاری دەکەن. کۆشکی سپی لە ماوەی چەند ڕۆژ یان حەوتووانیدا بێ بەربژارێک دەخاتە ڕوو. سەلاح پیرۆتی، دەنگی ئەمریکا. دۆناڵد ترەمپ کۆماری و هێلەری کلنتن لە دیموکراتەکان لە پێشەنگی کاندیدەکانن بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا. ڕەڤین دۆسکی لەم ڕاپۆرتەیدا پێداچوونەوەیەکی کردووە بە ئەنجامەکانی هەردوو هەڵبژاردنی بەرایی لە ستانەکانی نیڤادا و ساوت کارۆلاینا. Serketineke zelal bû ji bo Donald Trump li Carolina Başûr piştî kampeyna seretayî ya ku berbijaran bi tundî hevdu dikirin berpirsin direwa û lîstikin siyasî. Hilbijartina bo Serokatiya Amerîka ne hesan e. Ew zehmet e, qirej e û dijwar e û her wisa ciwan e jî. Dema tu bi ser kevî gelek ciwan e û em bi berdewamî bi ser kevin. Dengên Trump li ser dengên Marco Rubio û Ted Cruz serket. Ted Cruz jimareka mezin bir lê Rubio bi pêşiya wî ket bi alîkariya hekîma Carolina Başûr Nikki Haley. Tonight here in South Carolina. Îşev li Carolina Başûr peyam zelal e. Welat niha amade ye ji bo nifşeke nû ya parêzkaran da sedsala 21ê nîşan bide. Ted Cruz xwe dibîne ku ew kevneparêzê herî rast e yê dimayî di hilbijartina serokatiyê de. You can go with Washington deal makers. Tu dikarî kesên li rêkeftinan li Washingtonê kar bikî. An jî em dikarîn bi hev re rawestin û destûra kevneperestiyê vegerînin Amerîka. Berbijarên dumahîkê man John Kasich, Ben Carson û Jeb Bush bû yê ku biryar da kampeyna xwe bi dawî bîne. Gelê Iowa, New Hampshire û Carolina Başûr biryara xwe dan û ez rêza biryara wan digirim. Loma ez ewro kampanya xwe bi dawî tînim. Li aliyê Demokratan ve Hillary Clinton çend çirkên dawî li Nevada zora Bernie Sanders bir. Ez dê berê xwe deme Teksas û Bill niha li Colorado ye. Ev şere dê berdewam bît. Paşeroj em dixwazîn di destê me de ye. Spas ji bo we. Serketina Nevada wê bibe pêngaveka serketina Carolina Başûr ji bo Hillary Clinton, lê Sanders soz daye ku bi berdewamî şer bike da ku ew bi ser keve. Ez bawer dikim dema ku Demokrat li Tîrmihê li Philadelphia bicivin, em ê encamê yek ji mezintirîn pirsgirêkên siyasî di dîroka Amerîka de bibînin. Berbijarin mayî ji her du partiyan niha haziriya hilbijartinên Super Tuesday an ku Sêşemba hêzdar dikin ku di yekê Adarê li 13 wilayetan pêk tên û bi sedan delge lê tên hilbijartin. Revîn Doskî, Dengê Amerîka. Û piştî hêrîşên li ser kampaniyên jimareka mezin yan kompîterên jimareka mezin ên kampaniyan li Amerîka, Serok Barack Obama bernamek fireh ragihandiye ji bo rawestandina gefeya li ser zanyariyên kompîteran û peywendiyan. Ev e wê wateyê dide ku delîveyên kar ji bo nifşên dahatî wê pirtir bin. Pitir zanyarî li cem Hêro Zengene. ئاسایشی ئینتەرنێت بووە بە مەسەلەیەکی گرنگ لە جیهاندا، لە سەرەتای ئەم مانگە کۆشکی سپی بەرنامەیەکی ئاسایشی ئینتەرنێتی خستەڕوو کە تیایدا پێشنیازی زیادکردنی بودجەی فیدراڵی بۆ پاراستنی کۆمپیوتەر دەکات. بودجەکەمان بریتییە لە زیاتر لە 19 ملیار دۆلار بۆ ئاسایشی ئینتەرنێتی کە یەک لەسەر سێ زیادی کردووە. ئەم بەرنامەیە بۆ نۆژەنکردنەوەی تەکنۆلۆژیای فیدراڵییە لەڕێی گۆڕینی سیستمە کۆنەکانی کە ناتوانن بەرگری لە هێرشی کۆمپیوتەری بکەن. هێرشی ئینتەرنێت تەنها مەترسی نییە بۆ سەر زانیارییەکانی حکومەت، بەڵکو ئەمە مەترسییەکی گەورەشە بۆ سەر کۆمپانیاکان و تەنانەت تاکە کەسەکانیش. ڕۆژانە کە ئێمە کۆمپیوتەر یان موبایل بەکاردەهێنیت، تەنانەت کاتێک کە جی پی ئێسیش بەکاردەهێنین بۆ ڕۆیشتن بۆ جێگایەک، ئەم زانیارییانە لەناو ئامێرەکاندا دەمێننەوە. کاتێک کە دەبیتە قوربانی دزینی زانیارییەکانت، هەموو شتە تایبەتەکانت دەکەوێتە دەستی هاکەرەکان و بە پێی راپۆرتەکانیش هەموو دوو چرکە جارێک هەوڵی دزینی زانیاری دەدرێت، ئەمەش شتێکی مەترسیدارە بۆمان. کارکردن لە بواری ئاسایشی ئینتەرنێت هەتا دێ زیاتر دەبێت و ئێستا خوێندنیش لە بەشی ئاسایشی کۆمپیوتەر فراوانتر بووە. ژیان کۆچانی، ئەم بەشەی زۆر پێ گرنگە. هیوادارم ژمارەی زیاتری خوێندکار بیر لە بەشی ئاسایشی ئینترنێت بکەنەوە، بە تایبەتی لە کاتێکدا تەکنەلۆژی هەر وا دێ و زیاتر گرنگتر دەبێت. پێویستە زیاتر زانیارەکانی خۆمان و ئەو کامپانییە بپارێزین کە کاری بۆ دەکەین و دڵنیاشتان دەکەمەوە دەرفەتی کار لەم بوارە زۆر زۆر دەبێت. کۆمپانیای زەبەلاحی سیسکۆ پێیوایە لە ماوەی داهاتوودا زیاتر لە یەک 1,000,000 دەرفەتی کار بۆ ئەو کەسانە دەڕەخسێت کە ئاسایشی کۆمپیوتەر دەخوێنن. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. لە ڕۆژی جیهانی زمانی دایکدا، یۆنسکۆ سەنگی دەخاتە سەر پاراستنی زمانی دایک. Ji ber çi ji bîrkirina zimanê yan heta çendê ji bîrkirina zimanê dayikê karîgerî heye li ser paşeroja miletan û çendê zimanê kurdî di perwerîtê de cih girtiye, bersiv li cem Şahid Elewî ye. 64 ساڵ دوای ئەو ڕۆژەی کە هەندێک لە خوێندکارانی زانکۆی داکار، پێتەختی بەنگلادش کە ئەو کات پێی دەگوترا پاکستانی ڕۆژاوایی، بۆ دەستەبەرکردنی مافی خوێندن بە زمانی دایکی خۆیان خۆپیشاندانیان ساز کرد و بە توندی لەلایەن هێزە ئەمنیەکانی پاکستان سەرکوت کران و سێیان لێ کوژرا، مافی پەروەردە بە زمانی دایکی ئێشتا یەک لە مافە بنەڕەتیەکانی مرۆڤە کە لە زۆربەی وڵاتانی جیهان بە فەرمی نەناسراوە و ژێرپێ دەخرێت. یونسکۆ ساڵی 1999 زایینی، ڕۆژی 21 ی فێبریە واتە ساڵوەگەری خۆپیشاندانەکەی داکاری ناونا ڕۆژی جیهانی زمانی دایکی و هەرساڵ ڕێزی لێ دەگرێت. یونسکۆ دەڵێت لە 6000 زمانی ئێستا زیندووی جیهان زیاتر لە نیوەیان لە 50 ساڵی داهاتوودا تێدا دەچن و ئەمەش بە مانای لەناوچوونی میراتی کولتووری مرۆڤە و دەبێت پێشی پێ بگیرێت. وەک پسپۆڕانی بواری پەروەردە و زمانناسان دەڵێن، تەنیا ڕێگای پاراستنی زمان دایکەکان، بەکارهێنانی ئەم زمانانە لە سیستمی پەروەردە و قوتابخانەکانە. یونسکۆ هەروەها جەخت دەکاتەوە لەسەر گرنگی زمانی دایکی بۆ دروستکردنی پەروەردەیەکی دەوڵەمەند کە دەبێتە هۆی پێشکەوتنی مرۆڤ بە گشتی و گەشەسەندنی بەردەوام. A new course that builds on education زمانە دایکیەکان لە ڕێبازێکی فرەزمانیدا پێکهێنەری بنەڕەتی پەروەردەی ئاستبەرزن کە خۆی بنەمای بەتواناکردنی ژنان و پیاوان و کۆمەڵگاکانن. پێویستە ئێمە هێزی زمانە دایکیەکان لەم پەیوەندییەدا بسەلمێنین و پشتیوانی لێبکەین. خۆشمان دەوێی. زمانی کوردی یەک لەو زمان دەوڵەمەندانەیە کە لانیکەم 40 میلیۆن گەلی کورد لە چوار وڵاتی ئێران، ئێراق، تورکیا و سوریا قسەی پێ دەکات. بەڵام جگە لە ئێراق کە پێشتر ڕێگەی دابوو کوردی لە سیستمی پەروەردە فێر بکرێت و ئێستاش بە فەرمی کوردی زمانی سەرەکی هەرێمی کوردستان لە ئێراقە، لە سێ وڵاتەکەی تر ئەم زمانە سەرکوت کراوە. لە تورکیا بە گشتی کوردبوون و مافی ئاخافتن بە زمانی کوردی ساڵانێکی زۆر وەک تاوان پێناسە کرابوو و لەم ساڵە دوایانەشدا کە کوردبوون وەک شوناسێکی جیاواز لە تورک ئیتر وەک تاوان چاو لێناکرێت، ئێشتا منداڵان مەجبوورن لە قوتابخانەکان بە تورکی دەرس بخوێنن و مافی خوێندن بە زمانی کوردییان نییە. لە ئێرانیشدا زمانی کوردی و سەرجەم زمانە غەیرە فارسییەکان لە پەروەردە دوور خراونەتەوە و مافی بنەڕەتیی بەکارهێنانی ئازادانەی زمانی دایکی لە ژیانی ڕۆژانە و لەوانە لە پەروەردە ژێرپێ خراوە. بەپێی لێکۆڵینەوەکان، منداڵانێک کە بە زمانی غەیری دایکی دەرس دەخوێنن، سەرکەوتنیان لە قوتابخانە بە نسبەتی ئەوانەی کە بە زمان دایکی خۆیان دەرس دەخوێنن زۆر دژوارتر دەبێت. شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. Bi hêviya bernameke diya Kurd Connection ji pişka Kurdiya Dengê Amerîka ku li ser kanalê NRT tê bexşkirin, hêviya xweşî û şadiyê ji we re dikin heta roja sêşembûyê. Her şad bin.